امید خوابیں دیاں لیراں کر تے، لیریں دیاں ول لویراں کر تے، کھلدیں ہسدیں کوں رت روا تے، خود غرضی توں فائدے چا تے، وفا دے ٻوٹے دیاں پاڑاں پٹ تے، بے وفائی دے پہاڑ سٹ تے، رنگ کولوں بے رنگ کر تے، صرف سکھݨا ملنگ کر تے، ولا جے ٹکریے تاں اتنا آکھیس، ہیں وے ناصر بیمار رہ ڳئیں، یار اپݨا علاج کر توں۔ واہ واہ۔ میں منگ پن بوچھݨ سینگیاں توں، جݙاں پینگھ رسئی نوی دید بھنوائی۔ واہ واہ۔ اڑی ݙیکھو ݙیکھ سی میں ݙو، ہݨ ہامی پھوت بݨائی نوی دید بھنوائی۔ فیصل سئیں مصرع ہے جو۔ صحیح۔ میں کڑکݨے لڑ تے آپ ٻدھی، توݨے کڑ کڑ تھئی نوی دید بھنوائی۔ واہ واہ۔ میں ناصر پینگھ توں بھوئیں تاݨی، توݨے پھڑکدی آئی نوی دید بھنوائی۔ واہ واہ۔ در در پھروئی مخلوق کھلئی، بھانویں جئیں سکھلئی ہینکوں پیار آہدن۔ میں لوئی ہامی، میں لاواں ہا، او رلدی پئی ہینکوں پیار آہدن۔ میں کیا کیتے، تیں کیا کیتے، میکوں سمجھ نی آئی ہینکوں پیار آہدن۔ تیݙے پیار دی ناصر پھوت اچ ہم، میݙی پھوت ونڄائی ہینکوں پیار آہدن۔ واہ واہ۔ فیصل بھٹی صاحب دی بارگاہ اچ ناظرین۔ صحیح، مہربانی۔ ݙو چار شعر ہن۔ ہک سوچ ہاں میں، میکوں رستہ ݙیو، میݙی ڳالھ سݨو، میݙا حق نہ کھاؤ۔ میݙا تھوڑا جیہاں تاں قصہ ہے، میݙا ہیں مخلوق اچ حصہ ہے۔ میکوں اپݨا حصہ چاوݨ ݙیو، میکوں لحظہ پڑ اچ آوݨ ݙیو۔ میکوں پوری جھمر اندی اے، ایہا ڳالھ تہاکوں کھندی اے۔ میݙے پڑ تے پیر مسائیں ٹکدن، اݙوں دولی کیوں وٹویج ویندن، میݙے جھومری کیوں مندریج ویندن۔ کئو بین دی مرلی وانگ لڳے، میکوں سارے نانگ ولہیٹ ویندن۔ ایویں ناں بدنام ہے مشکی دا، میکوں گدرے پیلے کھا ویندن۔ میݙا سب کجھ لٹ تے چا ویندن۔ ہک سوچ ہاں میں، میکوں رستہ ݙیو، میݙی ڳالھ سݨو، میݙا حق نہ کھاؤ۔ واہ۔